حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام، انہاں نے جیڑھا نا، جیڑھے ساتھی ہن، انہاں دے حواری ہن، انہیں آکھیا، سئیں، اللہ کولوں پچھو چا، اساں ہیرے تے جواہرات دے نال عبادت خانہ بݨاوݨا چاہندے، تاکہ اللہ راضی تھی پووے۔ ہیرے نال، جواہرات دے نال، موتیاں نال عبادت خانہ بݨاوݨا چاہندے، اللہ راضی تھی پووے۔ سݨاواں؟ سݨاواں چا؟ تساں تے آہدے ٻیٹھے ہݨ سارے سنگتی تھک ڳئے جیڑھے ساݙے نال جیڑھے ساتھی ہن، اے ساری ٹیم ہوندی ہے۔ اے ساکوں چلاوے تے اساں چل سڳدے ہیں، اے ساݙے کوں گھٹن تے اساں وت پچھے مجبور تھی ویندے ہیں۔ نہ، سئیں قابل احترام ہن، سئیں قابل احترام ہن، ساݙے واسطے قابل فخر وی ہن۔ اچھا سئیں، ݙسو سئیں، کتھاں ودے ہاسے؟ ہیں سئیں؟ ہیرے جواہرات نال عبادت خانہ بݨاؤں چا؟ حضرت نے فرمایا، اللہ کولوں عرض کیتی، مالک، آہدن ہیرے جواہرات نال عبادت خانہ بݨاوݨا چاہندے۔ اللہ نے پیغام بھیجا، انہیں کوں ݙسو، عبادت خانہ آباد ہیرے جواہرات لاوݨ نال نہیں تھیندا، سجدے نال تھیندے۔ اڄ جو اساں پتھر لا ݙتے، ٹائل لا ݙتی، اے فلاݨی جگہ توں سنگ مرمر منگایا ڳئے، اے فلاݨی جگہ دی ٹائل آئی ہے، اے فلاݨی جگہ دی فلاݨی چیز آئی ہے، سجا کھڑا ہے سے۔ بابا، مسجد کچی ہووے ہا پئی، کچی، اگر سجدے ݙیو ہا، او مسجد آباد ہئی، دعاواں ݙیوے ہا۔ اڄ پتھر لا کے وی تے سجدے کائے نہیں۔ اڄ اساں محروم تھی ڳئے، اللہ ڄاݨدے۔ خنجر لڳے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، خنجر لڳے، پیٹ کٹ ڳئے، پیٹ کٹ ڳئے۔ جݙاں آندراں ٻاہروں نکل آئن، آندراں ٻاہر نکل آئن، پاݨی پلائے نے، دودھ پلائے نے، ٻاہروں نکتھا ڳئے۔ طبیب آکھے، بچسو کائنا، بالکل کم ختم تھی ڳئے، نہیں وے بچ سڳدے۔ کپڑا ٻدھ کے، آندراں اندروں کر کے کپڑا ٻدھ ݙتے نے، کپڑا ٻدھ کے اوندے کولوں بعد آپ بے ہوش تھی ڳئے۔ جیلے اکھیں کھولے نا حضرت نے، خادم آکھے، سرکار، نماز دے وچ خنجر لڳے تے آپ کجھ رکعتاں پڑھا چکے ہاوے، بعد وچ بے ہوش تھی ڳئے ہو۔ حضور، نماز او تہاݙی دا کیا بݨسی؟ او نماز قضا ہے یا ولا پڑھݨی پوسی، کیا ہے؟ یا او تھی ڳئی ہے یا طبیعت خراب ہے، کوئی گنجائش ہے؟ تاریخی جملہ۔ آپ نے فرمایا، لا حظ فی الاسلام، لا حظ فی الاسلام لمن لا صلاۃ لہ۔ او وی کوئی مسلمان ہے جیندے ساہ چلن پئے تے رب کوں سجدہ نہ کرے؟ کوئی دوست آکھے نا نماز دی ڳالھ کریندا پئے، ریکارڈ ہے، ٻچے نال نے، مرید ہن میݙے۔ الحمدللہ، میݙا ٻچہ 12 سال دی عمر اچ فوت تھئے۔ کتنی سال دی؟ اکلوتا بیٹا ہے میݙا۔ 12 سال دی عمر اچ فوت تھئے۔ 2 سال دی عمر تک، جے تک او چلݨ پھرݨ شروع نہیں تھیا، اللہ ڄاݨدے، میݙا رب گواہ ہے، جس ویلے اوندی عمر 2 سال تھی ڳئی، چل پھر سڳدا، میں ٹھنڈ سردیاں دے وچ رضائی چوں اوکوں چا کے، وضو کرا کے مسجد گھن ویندا ہامی۔ مسجد گھن ویندا ہامی۔ الحمدللہ۔ اوکوں ہݨ کیا پتہ نماز کیویں پڑھ، لیکن مسجد دی حاضری شروع کرا ݙتی۔ 2 سال او کٹ ݙیو، 12 سال عمر آئی۔ 10 سال اچ اوندی کوئی ہک نماز وی قضا کائنی۔ اے نبی دے غلام ایویں ہوندن۔ اساں نوکر ہتھ ٻدھی ٻیٹھے۔ صرف آہدے نہیں سے ٻیٹھے، میں رات کوں 3 وڄے وی ڳیاں، 2 وڄے وی ڳیاں، 1 وڄے وی ڳیاں، تے ایویں چپ کر کے ونڄ کے صوفے تے ٻہہ تھیاں، کتھائیں نماز نہ رہ ونڄے۔ میں آپ فجر دی نماز باجماعت آپ پڑھینداں۔ میݙے کول اپݨے بندے ہن، الحمدللہ، مدرسہ ہے، ادارہ ہے، استاد ہن، مفتی ہن، قاری موجود ہن، لیکن فجر دی نماز آپ پڑھینداں۔ ٻچے کوں چا کے 2 سال دی معافی، بقایا جتنی زندگی۔ ہݨ فوت تھئے 2 وڄے، کتنے وڄے؟ 2 وڄے، 1:30 وڄے او باجماعت نماز ادا کر چکا ہا۔ 1:30 وڄے باجماعت نماز ادا کر چکا۔ کیوں؟ کہ اس واسطے اساں صرف آکھیا نہیں، کوشش کیتی ہے، نماز وی پڑھی ہے، ٻالیں کوں وی پڑھائی۔ گھر اچ ونڄݨ کولوں بعد میݙا سب توں پہلا سوال، گھر آلے نماز پڑھی وے؟ سلام توں بعد نماز پڑھی وے؟ انہیں کوں منع ہے۔ حالی تک الحمدللہ سینکڑاں دی تعداد اچ الحمدللہ میݙی گھر آلی نے لوگیں کی جیڑھیاں عورتاں بیبیاں ہن، ٻڈھیاں ٻڈھیاں خواتین، انہیں کوں پردہ سکھائے، نماز آلا بݨائے۔ ہݨ میں آکھاں کہ او اتنے بندے کوں نماز آلا عورتیں کوں بݨا چکی ہے تے ایندی اپݨی نماز پکی تھی ڳئی، لیکن میں اپݨا فریضہ انجام ݙینداں، گھر اچ آیاں، نماز پڑھ گھدی وے؟ جی سئیں پڑھ گھدی سے۔ چلو ہݨ مصلے چا گھنو، مصلے بعد اچ چاوݨ دی اجازت ہے، یا مصلے تے ٻیٹھے رہو جے تک نہیں آندا، یا مصلے نہیں چاوݨے۔ ہر بندے دا اپݨا اپݨا، گھر آلی دا علیحدہ، ݙو بیٹیاں ہن انہیں دا علیحدہ، بیٹا ہے او میݙے نال مسجد ویندا۔ تے دوستو، جے تک نماز دی کوشش نہ کریسو، نماز نہیں آندی، نہیں آندی۔ تے نماز آپے پڑھ سڳدا وی کوئی نہیں وے۔ اللہ کرے سمجھ آ ونڄے۔ بیٹیاں وی سݨ گھنو، آپے کوئی نہیں وے پڑھ سڳدا، ٹل لا گھنو نہیں پڑھ سڳدا۔ ہک نوکر ہا بادشاہ ایندا، آقا ہئی، مولا ہئی اوندا۔ ککا بیٹھے۔ اوندے کولوں بعد نماز بڑی پڑھدا ہا، خادم، نوکر۔ تے سبزی گھنݨ، سودا گھنݨ ویندے پن، بازار بند تھیوݨ دے نزدیک ہا۔ تے اوں آکھے، نماز ول آ پڑھیں، تے پہلے سبزی گھن آندے۔ اوں آکھے، ڄلو سئیں، مالک جو تھی ہݨ تاں کیا آکھ سڳدے۔ جس ویلے تھین اذان، اللہ اکبر، اللہ اکبر، اوں آکھے، سئیں، میں بس سجدہ ݙتی آواں تے آندا پیا۔ اوں آکھے، تیکوں آکھیا ہمی دکاناں بند تھی ویسن۔ اوں آکھے، سئیں، میں رہ نہیں سڳدا، میں سجدہ ݙیساں، پچھے ڄلساں۔ آکھے، ونڄ سجدہ ݙے آ۔ او ڳئے، نماز پڑھی اس، نمازی نکلݨ پئے ڳئن۔ بندہ نہیں آیا، او نوکر۔ کون نہیں آیا؟ نوکر نہیں آیا۔ او اندروں، اوندے کولوں بعد ہݨ ایݙو ݙیدھے، ایݙو ݙیدھے، بندہ نہیں آندا پیا بھئی، نوکر نہیں آندا پیا۔ جتیاں آلی جا تے کھڑا تھی، آ بھی جا۔ کیا؟ ہاں جی، آ بھی جا۔ اچھا، اوندے کولوں بعد او اندروں آکھے، آنے نہیں دیتا، نال اللہ اکبر۔ ٻئی نماز، نفل۔ اوندے کولوں بعد او سلام پھر، او اللہ دا بندہ، بند تھی ویسن دکان، آ بھی جا۔ او آکھے، آنے نہیں دیتا، ٻئی نماز۔ وت نیت، وت نیت۔ او آکھے، کون نہیں آوݨ ݙیندا اللہ دا بندہ؟ میکوں تے کوئی نظر نہیں آندا پیا جیڑھا تیکوں نہیں آوݨ ݙیندا۔ اوں آکھے، جیڑھا تیکوں اندروں نہیں آوݨ ݙیندا، میکوں ٻاہروں نہیں آوݨ ݙیندا۔ سجدے دی توفیق جس ویلے مالک راضی تھیندے، اوں ویلے آندے۔ دین، ایمان، اسلام اس ویلے ملدے جس ویلے میݙا مولا راضی تھیندے۔ اپݨے آپ کوں اللہ تے اللہ دے رسول نال جوڑو، ݙکھ ختم تھی ویسے۔ زندگی دے جتنے آ بے صبریاں ہن نا، اے ساݙیاں، پہلے ساݙے لوگ کتنے چنڳے ہن۔ ہک بندہ کماندا، 20 کھاندے ہن، شکایت کائے نہ۔ سارے دے سامݨے جیڑھے ٻیٹھن، 50 سال جیندی عمر ہے، پچھو اوندے کول۔ باپ دا ادب ہا، ماں دا ادب ہا، گھر اچ سکھ ہا، پھٹے ہوئے کپڑے ہوندے ہن، شکایت کائے نہ۔ دالاں کھاندے ہن، مرغی کݙہیں کݙہیں کوئی مہمان آوے ہا تاں انہیں دے صدقے لبھ پوندی ہئی۔ لیکن خوش ہن، آباد ہن، شاد ہن، برکتاں ہی برکتاں ہن۔ کچیاں دیواراں تے لوڑھے ݙتے کھڑے ہوندے ہن، پتہ ہے نا سئیں؟ لکڑی دے، اے ٻئے جیڑھے کیا ہوندن، جیڑھے سروں دے، اے لوڑھے، اے ݙتے، اے دیواراں بݨیاں کھڑیاں۔ تے کوئی کہیں کوں نہ آہدا، اوئے حقیر، اوئے غریب، اوئے نادار۔ ہر کہیں کوں آہدا، اے بڑے عزت آلا گھرانہ ہی وے۔ اے بڑے نیک لوگ ہن، اے بڑے اچھے لوگ ہن، اے ساری زندگی کہیں نال لڑے نہیں، اے ساری زندگی اللہ اللہ کریں گزریندے ہن۔ انہیں دے گھر وچوں قرآن دی آواز آندی ہے، انہیں دے ٻچے بڑے نیک ہن، اے محنتی ہن، اے حلال کھاندن۔ پہلے لوگیں دی، عزت دار لوگیں دی علامت کیا ہئی؟ اے علامتاں ہن، دین نال جڑے ہوئے لوگ ہن، نیک لوگ ہن۔ اڄ عزت دار کون ہے؟ جیندے کولوں گݙی ہے۔ اڄ عزت دار کون ہے؟ جیڑھا فراڈی ہے۔ اڄ عزت دار کون ہے؟ جیندا بنگلہ بݨیا کھڑے۔ اڄ عزت دار کون ہے؟ جیڑھا ختم نبوت تے ڈاکہ ماری ٻیٹھے۔ اڄ عزت دار کون ہے؟ جی فلاں ہے، فلاں ہے۔ جس ویلے ساݙے سوچاں بدلن، مزاج بدلن، اللہ نے عذاب دی صورت وچ فرمائے، ہݨ ونڄو، تہاݙا پوری کݙہیں نہ پوسی، ایویں ہی مردے مردے زندگی توں چلے ویسو تے ہتھ ملیندے ملیندے ویسو۔ نہ یار ملا نہ وصالِ صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ اللہ ملے نہ دولت ملی ہے۔ تہاݙے سامݨے۔